وے ݙتو آ، وے ݙتو آ، برباد تھیویں۔ وے جلدی آ وے نامرادا۔ وے اڄ کم ٻیا بڑھیا ہے، دھی چود مالٹے ہک چوری، ݙوجھے مولیاں ہن۔ وے ݙتو آ۔ ݙتو برباد تھیوے، پوری مینہ کوں ݙتی کھڑا، بھوری مینہ کھڑا پیندے۔ اے مویا ہی نہیں، مالٹے اچ پیا ہوسی، چوری پٹیندا پیا ہوسی، کہیں دے مالٹے یا کتے کھندا ٻیٹھا ہوسی۔ برباد تھیوے، کوئی آ نہ ونڄے۔ ہک کریندے چوری پیوں۔ ݙتو برباد تھیوے، آ ونڄے، اے ݙیکھ مولیاں لڳیاں پن، ٹھیک ہے، مولیاں ݙیکھ تے سہی۔ مولیاں اڄ پٹوں ہا، بورٹا بھروں ہا، مالٹے چائی ٻیٹھوں۔ ہݨ اے میں چا ݙے وینداں، میکوں کوئی ݙیکھ گھنے آ کہ مولوی صاحب آ، ایہے مالٹے پٹی ودے۔ ہݨ اے تے پتہ کائنی بھئی مولوی صاحب چوری کیتی ویندے۔ مالٹے ایویں کراں، مالٹے خالی نہ چا تے ونڄاں، ݙتو کوں ڳولاں، ݙتو کوں ڳول تے اڄ بورٹا ہک مولیاں دا ماراں۔ بھاڄیاں پکسن، ٻال کھوسن، اے ٻیلی تھی رکھاں، ݙتو کوں ڳولاں۔ ݙتو برباد تھیوے، ݙتو سمجھ نہیں آندی، ݙتو کݙے ڳئے؟ ݙتو پیا کتھی ٻوٹی دے تلے ہوسی، کھندا مالٹے ٻیٹھا ہوسی۔ نامراد چور ہے ݙتو تے۔ وے ݙتو آ۔ چاچا سݙݨ کھڑے۔ بچے نہ نہیں اڄ کٹیسی۔ Hey, what happened? جݙے توں بھڄ، کتھے چاچا؟ برباد تھیوے، ݙتو کوں سݙ سݙ تے تھک پیاں، ڳول آیاں، نامراد لدھا کتھائیں نہیں وے۔ ڳلے پتہ نہیں کتھاں ہے۔ ݙتو ہی۔ اوئے برباد، میں او نامراد چوری مالٹے پٹی ٻیٹھے۔ پٹی ٻیٹھے؟ ہاں، ہݨ ایویں کر۔ مالٹے ونڄ چائی ونڄ۔ اے گھر رکھی آ، یوریا کھاد والا بورٹا چائی آ، مولیاں دا پٹو، ٻال کھوسن، آپ بھاڄیاں چڑھیسوں، وچیسوں سہی۔ نہ وے نہ چاچا۔ ہاں۔ پچھوں میں ݙٹھے مالک آندا پئے۔ مالک آندا پئے؟ میں آہدا اے چا تے بھڄ ولوں، مولیاں والا بعد ہے پٹا۔ بھلا ہݨ اے میں چاواں، میݙی چٹی ݙاڑھی۔ توں چا، اے چا۔ میکوں ݙے۔ اچھا۔ وے ݙتو آ، برباد تھیویں، مینہ پیتی ویندی آ۔ مالٹے کیڑھی ویلے وے ݙتو۔